سم خیال لے چا اللہ زوانے بارہ کی تپوس ہو کی کنا چھ اے زوانانو زوانیم سکی زڑے کڑی وی سکیم زوانے زڑے کڑی وی س جواب باللہ لورکو دا زوانی گورے دا اللہ امانت تے منسرا دا پردائی دا بختور خلق بی چھ جواب باورکی چھ اللہ ما خطول زوانی ستا پا دین کی زڑا کڑی وی چھ زوانے بارہ کی اللہ تپوسو کی چھ اللہ وی زوانی دی سب بارہ کی زڑا کڑی وی بس ما خود اللہ پا ناپرمانو کی زوانی زڑا کڑی وی نا زوانے دا اللہ دا طرف نیو احسان وگنی خکولی طاقتور وجودو نا اللہ در کڑی دی دا شپی تحجدو لپاسی دا ورزی دا غرباو حیب دا غرباو سر امداد کوئی کمزور و خلق سر تعاون کوئی مشران سر پیٹی اڑائی دا کمزور و خلق سر تعاون کوئی وائی دا دی طاقتور وجود با اللہ تپوس کئی دا با پکی مخی لراشی چھ اللہ ما خو زوانی دا غریب پا خدمت کی زڑا کڑی و ما خو پی عمر لد غریبانانو سرا پیٹی وڑی را وڑی و دا غریبانانو خدمتو نمی کڑی و نزوانی دا اللہ دا طرف نا امانت تے چھ دا گورے پا گناہونو کی زڑا نشی گورے چرت دا زوانی عبادت و چرت بیا دا بڑا توب عبادت حدیث مبارک کی رازی رب العالمین نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی وی اللہ تبارک و تعالی وی چی پا طول دنیا کی زپا سڈیر خوشا لے گما من شاب تائب پا طول دنیا کی پا دیر خوشا لے گما چی زوان سڑے ما تا توبہ ہوا سی اللہ وی چی زوان یا ما تا ہوئی چی اللہ زما توبہ دا منگ ویو اللہ منگ پا حالت دا زوانے کیو او اللہ تا تم پا دی زوانے کی توبہ دا چی اللہ تا زمونگ پا توبہ خوشا لے گی وی دا زوان پا توبہ خوشا لیگم زوانا رب العالمین خوستا دا توبی پا انتظار دے یو توبہ و باسا رب خوشا لیگی وی خدا زوان دے طاقت اشتا و ما توی چی اللہ توبہ می دا توبہ می دا اللہ نبکوم گنا منگ ویو اللہ منگ توبہ دا اللہ زمونگ توبہ دا اللہ زمونگ توبہ دا دا زوانای بچری دا دین خلاف نی استعمالی گی اللہ دا زوانے با دا فقیر خلاف نی استعمالی گی دا با دا غریب خلاف نی استعمالی گی بل تپوس پا اللہو کی وعن مالی دا مال بارک با اللہ تپوس کی مال بارک با گرے دو تپوس کی گی من این اکتسبہو وفی ما انفقہو چھ دا مال دی گٹلے سنگو او مال دی بیا لگولے سنگو مال بارکی بگورے دو تپوس کی گئے دا دیر مشکل لی من این انفقہ دا مال دی سنگ گٹلے دا کسب طریقہ دی حلال مزدوری چی دی کول او کاروبار دی کو عالم نا دی تپوس کڑے چی دا حلال دی کا حرام دی دا دی تپوس تی کڑے طریقہ دا معاش تی حلال من این اکتسبہو دا مال دی سنگ گٹلے زکا خوز بار بار وام خصوصا دا ملیشا و دا دوبای و دا سعودی مسافرو تا چه مال گٹای لگ گٹای خو گورے پا حلال گٹای دل تا پی مزیر طول خلق کی او حساب بے گورے استاسو سربیا یوازی کی مزیب پی دل تا نور خلق کی او حساب بے گورے تاسو سری لگی گٹای خو حلال گٹای دا برکت سری گٹای دیر اگران خبر دا گورے چی تپوس بیا وشی چی طریقہ دا کسب دی حلال وو کنا حرام وو دیر احتیاط کوئے وفی ما انفقہو بل تپوس پکی چی سنگ دی مال لگا ولے وو ما مال در کڑے وو تا چرت جماعت جوڑ کڑے وو تا چرت مدرسہ جوڑ کڑے وو تا چرت یتیم لکور جوڑ کڑے وو تا چرت اختر کی یو یتیم لجامی اغسطی وی تا چر تا پاختر کستا پا پیسو دا یتیم پا کور کی وور بل شوے ہو پخلے شوے ہو ستا پا پیسو مال دی کم زی لگو لے ہو اخو ما در کو نو تا دا فقیر خلاف استعمال کو تا خود غریبانانو خلاف استعمال کو او اللہ وی زما خلاف تا ادرے دلے زما خلاف تا خپل مال دا دین اسلام خلاف تا استعمال ہو
نو دا دی مال با اللہ تا پوس کی گوری دا با نوی چی دا زما ما گٹلے دے و زما خوخ دا گوری اللہ با دا دی تا پوس نکی چی تا وادک وی دن کی دا کال تسونو بانی مال اللو زولے ہو دا غی مال مال لگ زیراکا دا مال دی پا سکی لگولے ہو دا دی پا کم طریقہ باندے لگولے ہو دین چا تا فائدہ رسیدلی ہو تولی دا مال زائے کئی علاوہ دا دین چی ما شمان دی پی یرولیو پا کورون کری بیماران یرولیو پا دی باندی ازار دی اغستیو پا دی مال باندی دا مال می دی دا پارا در کڑے ہو چی تا پی ازار والا تا پی یتیمانان ازار کا نو دا دی مال با اللہ تا پوس کئی نو غٹ احتیاط بکو بل علماء وائی اخیرے تا پوس پا اللہ دا کئی چی علم دی سمرو او عمل دی سمرو علم دی سمرو او عمل دی پی سمر کڑیو دیکھے با مونگ دیر تاوانیان راشو دیکھے با دیر ناکام رازو اللہ بوی عالمہ علم در تو پا دی مسئلہ او اللہ ما تخو علمو عمل دی پی ولی نکو تا پی ولی عمل نکو خلقو تا دیوی اخبال دی پی عمل نکو دیکھے با دیر پا خسران کی رازو یا اللہ زمونگ علم با عمل نصیبک علم با عمل اللہ دبی عمل علم نخو وساط کریم اللہ